تماشاوان دلال خوشکو برای قدر بلند سیدا عبدالرحمن دره از باورم گلک شوه ناست کرن در 3-4 سال وفات کرد خواهی رحمه خواهی مریم امیا کلوی کشیم سیدا انسان اکی پر عالم پر زانا بو اتکارم بیجم فیلوزوف عصرامه بو مخابن کرده ما قیمتا انسان خواهد نزانن حیا کدومرن پاش تزم چاکی خواهد خواهد ایجاز مفتی بود دم خواهد سال 1974 دا ده پارتیا جه پی دا بو بر اندام مبعوثیه بس مامان خاله من هم چبو کرد میدانه موش نحیا قزل آغاز کرد میدانه ایجا وی بخواد دگو خارزی دگو همچین مالا کالکی تی حجر رجب دگو حجر رجب گوتی مل عبدالرحمن ولی امدزانن جهپ خنزیره خلق پارتی خنزیره لیون ملد ویشن دما معروف لسری چیابه و معروف برچی به معروف دکاره چند لوقا جگوشت خنزیر بخواه به نمره هاش بو وی خاطری چی کتو تی دایم امی جبو خاطری تا چند رای مهبن دنگی مهبن امی بدن دگو دکنیا ایشا مگو خدر حما خاله که بری 15 سالا ایجی کلنی دهات مالا محسد 100 کیلومتره به تیرین دهات منجر شرح دیوان خانی دنویسان باورم دستی گلکان ده منجر شرح دیوان خانی دنویسان اوی دگوم و در دور 30 سالیه من بزوره که افغاس هلبستی خانی جوان دیه ایشا کربو قیده پرتوکه که ایشا طبی ادبیات احمد خانی تشتکی خارق العاده هر کسی فهمنا که ایشا پیکت و شهر دکر ایشا روژه که جانا ما بب حنت کش بر خاله ما بوشی رسپی بوشی لی ما وکی هم خالو خارز بون هم جوه که حوالا بون ما جانا بب حنت که روژه که مگو سیدا اگر تو بمری از ایجی دیوانا ته شرح بکم گوچما مگو کش دیوانا ته فهم ناکه چاو کش دیوانا خانی فهم ناکه و تو پیکتی شرح دکین از ایجی دیوانا ته وسا شرح کم گو لاو خارزی گو توی بگوری خوش شرح کی نوس ایلا مگو از بگوری خوش شرح کم گو حالا از قبول ناکم مگو تو مریه تو که قبول نکی ما ساخیات ته شرح ناکم پشتی تو وفات کی پاشه شرح کم آنا تو دیوانا احمد خانی شیخ دکی ما احمد خانی قرار را بیشه سیدای دور منوسا نگوتیه یا آن داما جامن دخواز من آرمان جامن او نگویه تو نکاره بیشه و چای توش نکاره بیشه کنیا ادگو مثلا چه؟ ادگو مثلا تو ده البسته که خدا دو بیشیم تو دو بیشی قبلا مه شنگال و زاخ و جودی مگو کلوی هلبستا تبنیر و بیش الله الله یا قبله مسلمانه کعبه سیدا وای چه کردستان کری قبلهش خواه رقی سیدا نه مسلمان بو حاشا اگو توی بیچه مگو ازی بیشم خالی من دگو چوا لسر مسلمانا فرزه روی 5 را بری خواه بدن کعبه بدن قبله نمیش بکن روی 5 را کرزی بری خواه بدن چیای خواه بنیرن هر چار پرچه کردستانی چیای کردان نید دستی واندایه ببین خواهی وی فکر و رامان هانه او هیز بدن سر خواه چیای خواه تیخن دستی خواه یعنی آزاد کرنا ارده کرداش دستین داگر کرا فرز لسر هر کردکی معنی هلوست خاله من بیاه سکنی گلا واللهی گو شرحه که گوسا خوش بو بلکه من کار با خواست شهر که لگو اشخارزی خراب بشم گو بوی خدای مپی باور هانیه حتی نی کرد نبن خیوی فکر و رمان هانه گو امکان آزاد ببن تو نه ولو را وقتی مال مرو جان مرو ناموسا مرو قارانتی آوی تو نه بن دست خلقه دابن گو ایمانا مرواشی کامل نابن ایجا گو ولات مروه ارد مروه مال مروه جان مروه ناموسا مروه
وقتی تو ناموس خود نه بخوایی نه دین ته نه ایمان ته وقتی تو بخوازی لی بخوایی جیل سر تا فرض روی پنجره تا سری خاملی که سری چیا بنر لسر چی نویساندنه بگور ویجی تو تدبیر خواب بینی ولات خواستم خدا رحمه خالمیری و گشتا کلوی کجیم او بیرانی نکی بکت بیرام مجوار گواز هیوی دارم در سکیج مرویجی بکر امینم خیر خوشیده